من يقولنا اسمي لي وطن يقولنا من يسرح كالشي من يسرح ما كالشي من يسرح عندنا يزين شو هزمناي يزي حبيشاناي أنا كنقرأك كم دستخات كنت عندي أليكس حاويني إيش عندي خاصة ياو تلما ميركاي أخذ السوشيال ميديا كابس كاسب فوتو كاي الزح مثلا تزي تلاقي ما نمسب ناب السوشيال ميديا أحمد ستلو فوتو كارلو نصدق كارلو بزي من مريز بزي كله تقبل خط كون لك هادو من تايصري خان قال ملا أي بحال حاجة أنا استخدم عصات حاسة كاسي مو في خندر خلنا أكاتر مشالو لأمريكان أكاتر لازم هوليوود كله تخاف لتنا يوم تقول غير أي بلا كان يقوم عين سبع يكون على سوشيال ميديا بس ده خيا عينة ملك كونفينس هاللي كتقام ولا تخلي حاجة بس الأكاسة بس الكم زلوا غير كهات حزن لك زي فتوى الكاسة زعرف بس اللي ولا باش أنا جالبش هالودي لذي حزب وددني على وددني أنا حزب الحزب عندهم كانوا كفر عدوبين بيانا لما نزول تكتلين بيانا نوري ما يسفرين يهون على حزب عين عون مثلا يزي حزب يزي حزب حبشة عينها عون عون كم كيرك يسبوا عليك صحاوي كم متحاسبك تسوركي باي ذا واي تقدرك عند تدارم جلي سوشيال ميديا لاي وقتو بسلام يعرف تدارم جلي هاي تبلكم يتبل عليك صحاوي زي لا انت آمين قالوا سمعك نقرأك حنتك نقرأك عديتاتنا انت يبلاني رنكده قول عسي با مقبلها بالعخا دقتو سخس قرف يبلك كادو قزع وقع كادو قرف من سلز آمنالو يسرح نيرو عبزقن أنا حجين قاطع بالي عدق يوسيس كم صحيس قرف تبيل نخري قال قرف لا زي ابن دام قاطع حجب تعمي حماق زبها زي خدنا قاطع مبلع تايرو خون مبلع قال من بزح تاريخ يزلوا وابجا ثانك يو تعمي أمني اللي بزح تاريخ يزلوا قال نزأم أليكس حوي سمعني نزأم قالوا لقر كل جزء أنت آمين قالوا يسرح تمنى انت زي آمين قالوا قل أي سرح لك بدتاتنا مسيلة لك قدم أو عدنا وانا لقرقل انت آميننا الملحاني ونقص إلى أن زي سرح زعت افتفل بلا نقزع حوية بلاخة سنة تأمن اللي يسرح كوميلك خيط عمل بو خيط شرشر تخيلك كن دستخا قد خطزنانا نايو على خطك أو صنبر بفرح مرقع خوني ولا تفرحي من لا يا أمن زيكم كزلو خصي تأمل لي بركان كم زي صخور حجي كلكا فريحة قال فريحة شو أنا السوشيال ميديا زموصي هابينس كا أنا حجي هابينس بنتاي قرصو وش إحنا قرص خون هابينس كا وش إحنا قرحات قرصو so if you are happy you can do it confidence تحديك لازم بس confidence إذا تحازم بر أنا مستنى عيني سبع عيني قلق عين تحازم قلنا الصغا تقرب كلا خنا بسبيت خالينا بالريليشنشيب pure كون سبع نجار كلكم يقولون سيكريت نجار أبنت فقرنياتات سيكريت سبع نجار كله يوم بساعتك أفتح ساعتك تنجرا أي توصح يا أخي توصح يا ولا جيسي اللي تخينه يبص حكاي صو تعرفون تقبروا مستخالكم مثلا كرز بلا كان نجار تهاليو conversation كله اللي هو كذا كل شيء مزرعة فأتك خامة مع يا حق مع رأسي كحسب قواعد خمسة أتفكر هاي كرتبة للي مبا لحبشانا بتعمى عبيه تعشمي بل بتعمي سلام زبكة يكرتها متقيا ساعته بتعمي سلام زبكة أي رب شكا لا تقمع له يكرتها متقيا انت تفيخة سلك كل جزء توقع صوتكم أنا ختايريو ناتي جن أليكس حاوي يكرتها نخيت إياه هي تطفئ ذكرها بتعمل سلاسة حرخ مخاطب يكرتها هطير كله أورما أكسبيس زتحدكوا خوي نسلس سمعني نخم ونخي يكبر مستخال النمطر كي تطفئ بالطعمية ما لازم قالوا لي شيء محله كي تطفئ ما تخي خطفات يا تعالوا كل شيء أخي أنا أنتي مستخال النمطر طفئات مخيل لوني مكري ترديكا نحرط في أجن تحسيت توقسي ولا خايفة تغير كرتاي محمد أصلا إلا تنعلم زي أولادي نصدق في الله قرفص إلى السنة إزبك فعطلو لا يكرتا مدل فلاور له
ቾኮሌት አለው ጫና አለው ድሕር ዝስልስ ይምስ መጽአ ይሽፍ ገጽ ፈገግዝ ናቴ ኩራ ሙስናይ ናቴ ኩል ጊዜ ሙስናይ ባይዶ አን ኸደስ ብሎ ነገር አቀዲም ዋላ ላይክ ይቅርታ ባህላ ያ ላይክ حال تتقيم አይውልም حتى يتحسي كفايه من حتكات كلما كتب يبلك كم خنيتاتي بتالي خرج الفوتو سبقلت خوينو 10 جزء ولا ود 10 جزء سيبنا يعني شيء مع عتتات في اللي ديرنا ونورمال لم بتخوينا لما اغير كخيده هو اغنوري خاتعصو زقيه مكاسب دحر قيه مكا خوينو اسو يقرتا خبل ما تغبو استخاختو ليبل كانوا لا انا اي امر لمزي يقرتا زول عبي سبي قال تطفي خد اوت تطفي خد وي خد يطفى بني لو كان انت جمر ستتو اي بلكان زيت فاهو اي بلكان جمر ولا تحنا دحر طفي اجن قديتا ايو يقرتا حتىكا لازم حدا غيزي طفعت له زي من طفعت له يقرتا سلستهالكونكو كله تقبلوا مالتي كونني يقرتاونكو نتي يقرتا خطيه كلخا يبلديو تزفتركايو جيغاسي يقرتا الكانس تقبلكاس يخلكاج كله سيركا متم عمي دبولا زخون طفعت طفي خلني بيقرتا حرفكاني طعات له ويلاتي مسنا له ويلكاي نتي مسنا حاله كيسي سمعت قال لي بعد جزاء يلارا من غير هذا ردها هاي كوني تكون يحكوا ويا زعل دي اوكي انا عقا وا تقول كده نديله هو تقولي حمي فرقليتي تدري حمي 5 ساعات طيب ماشي يا ملك اترشي كمشي بس ايش በአማርኛ ወር አማርኛ ህልፍያ እሺ በአማርኛ ነው የሚበዛው እዚህ ያለው ስንት ነው አማርኛ ተናጋሪ እዚህ ያለው አማርኛ እንድንናገር ማለት ነው ከ2500 በላይ ከ2000 በላይ ያሉ አማርኛ ናቸው አረባከ ቴንኪ ዋየሎ ማዕሰለኸ ቆይዝ መጽን ጽንሐ ቆጽሪ አሌክስ ነግረካ ይኸም ቢያንዛው ዳርጋስ ኸልኻ ካን ጀሬት ቆጽሪ ቴንኪ ግን በጣም ቴንኪ حجي لايك ازي سوشيال ميديا اللي بمحرجة موكد حتى ايش ارجو تجري له قرطم طبي لنا خساره كان الدنيا لسه وطات يوچن تنام شفت ምናምን ሳይሆን ግን በቃ ጥሩ ትዳር አላቸው ላይክ ጥሩ ተምሳሌት አላቸው ፍቅር አላቸው ምናምን ታያቸው ሰዎች አሉ ታውቃቸው ሶሻል ሚዲያ ማለት እንደዛ ብለህ ለማውራት እኮ መጀመሪያ ከቲክቶክ በፊት የነበራቸው ግንኙነት ነው የሚወስነው እዚህ ተዋወቁ እኔ ጥሩ ነው መጥፎ ነው ማለት አልችልም ምክንያቱም ባይዶ ተምሳሌት ይሆናሉ የሚባል ነገር አለ አሁን ለዚህ ህዝብስ ተምሳሌት ይሆናሉ ወልደው ምናምን የሚባሉ ነገር ሲጀመር እኮ በእኛ ካልቸር አሌክሲዬ ቲክቶክ ለምንድነው እንደሚሳደቡት አንጂ አርጅተሻል ቲክቶክ አያስፈልግሽም ምናምን የሚሉት የኛ ሀበሻ የሆነ ነገር ሃፒነስ ከእድሜ ጋር ነው የሚያያይዘው ተባ ኤቭሪቲንግ ኢቭን እኮ ድሮ ጣፋጭ ነገር ስትበላ አንተ ህፃን ጣፋጭ ትበላለህ ይባላል ጣፋጭ ለትልቅ ጥሩ አይደለም ያለው ማን ነው አይስክሪም ለትልቅ ሰው ጥሩ አይደለም ያለው ማን ነው መደነስ ሙዚቃ መስማት መዝናናት ለትልቅ ሰው አይሆንም ያለው ማን ነው በሀበሻ ብቻ ነው ያለው ሀበሻ ካሪክረም ውስጥ ብቻ ነው የሚሰራው ይሄ ነገር እንደውም ነጮቹ አንተ ምን ትላለህ እስቲ ልጠይቅ አሌክስ በልጅነት ሰርቼ ኦኬ እስቲ እዚህ ያላችሁ ልጠይቃችሁ አሌክስ ከሚመጣ ማለት ነው ምንድነው የምትሉት እናንተ በልጅነቴ ሰራ አርጌ በኋላ ሳረጅ ማረፍ ነው የምፈልገው ነው የምትሉት ሰሚ አንድ አሌክስ ማረፍ ነው የምፈልገው ነው የምትሉት ወይስ ወጣት ሆኜ ተዝናንቼ በኋላ ነው መስራት የምፈልገው ነው የምትሉት ተኻስ ኸትለ ጥያቄው መሰለህ ምክንያቱም እኔ በነጮች ስላየሁት በሀበሻ ነጭ ያለ ጋፕ ስላየሁ ነው እዚህ ጋር የምጠይቀና አሁን አንተ የምትለው ወጣት
ሁኜ ስራ አድርጌ ነው በኋላ ሳረጅ እረፍት የምፈልገው መዝናናት የምፈልገው ነው የምትለው? ወይስ አይ ወጣት እያለሁ እኔ መዘነጥ መታየት ነው የምፈልገው ሳረጅ ነው መስራት የምፈልገው ነው የምትለው? የትኛው ነው ትክክል ብላ የምታስበዋል? ማለት የሆነ አባባል አለ፣ እንደ ባሪያ ስራ እንደ ንጉስ ትኖራለህ የሚላል። ገባሻ? ላመጣልሽ ነው ለምን እንደዛ እንዳለ። እንደዚህ አሁን አብዛኞቹ ላይ ያውቃቸዋለሁ። አብዛኞቹ ሀበሻ እዚህ ዩሮፕ ላይ ያለ አሜሪካ ያለ ምናምን ብዙ እንትን የሌላቸው ህይወታቸውን ላይ አይዝናኑ፣ ብዙ አይወጡም፣ ቫኬሽን ምናምን አያሩ ገንዘብ ለመሰብሰብ ማለት ገባሽ? እንደ ነጮች አሁን አብዛኛው ሀበሻ ወደዚህ ምዕራባዊ ዓለም ሲመጣ እንደ ነጮች ነው የሚሆነው። እኔ እንደዚህ አይነት ተሳሰብ የለኝም። እየሰራህ በወጣት እድሜክ እየተዝናናህ እየሰራህ እንደዚህ ባይ ገባሽ? እስከ የጡረታ እድሜ ማለት በቃ ካሁን በኋላ በቃ ይበቃኛል እኔ ጨርሻለሁ ስራ ምንትበት እድሜ ያለ ከ60 እስከ 65 ያለው እስከዛ እየሰራህ እየተዝናናህ እንደ ሀበሻ ወይም እንደ ነጮቹ እስከ 60 ዓመት እንደዚህ ብዬ ሰርቼ ብሬን እንደዚህ አድርጌ ጨምድጄ ሳረጅ እዝናናበታለሁ ምናምን ነው። እንደዚህ አይነት ነገር የለኝም። እየተዝናና ፈታ እያልኩኝ ጭንቅላትን እያደስኩኝ እየሰራሁ እየተማርኩ ህይወቴን እቀጥላለሁ። ከወለድኩ ስጠኝ ፈጣሪ ትግርኛ ተዛሩ ደጋላት ከባድ ነው። የሰው ስሜት ሁሉንም ማሟላት አንችልም በትግርኛ